بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن۔ سولر دے حوالے نال وی انشاءاللہ اڄ شام تک ریٹ اپڈیٹ ضرور کریسوں، کیونکہ کافی دوست سارے انتظار دے وچ ہوندن ریٹ دے اپڈیٹ دے حوالے نال، تاں او وی کریسوں۔ تے اڄ میں انفارمیشن ویڈیو بݨائی ہے صرف موٹر دے حوالے نال، کیونکہ کافی دوست موٹر دے حوالے نال وی پچھدن کہ ایکوں کیڑھے طریقے چیک کرݨا چاہیدے یا ایکوں کیڑھی کیڑھی چیز دا خیال رکھݨا چاہیدے گھنݨ دے ویلے۔ تاں تساں ایندی ہک چیز کوں نوٹ کریسو، جیڑھے وی دوست ایکسپرٹ ہن یا جیڑھے کم کرݨ والے ہن، انہاں دا تاں کوئی مسئلہ نہیں، او تاں ہر چیز کوں سمجھدن۔ تاں جیڑھا نواں بندہ ہے یا جیڑھا وی اپݨا موٹر خرید کریندا پئے، تاں اوکوں ایں چیز دا خیال کرݨا چاہیدے کہ اگر موٹر پہلے تاں بہتر ہے کھلوا کے اوندی وائنڈنگ چیک کر گھنے، کیونکہ جیڑھی وی ولایتی موٹر تساں گھندے وے، کیونکہ پچھوں اے بعض اوقات چلیاں ہوندین، گرم تھیاں ہوندین، ہیٹ اپ تھیاں ہوندین، تاں انہاں دے وچ ولا مسئلے آندن جس ویلے تساں اتھاں چلیندے وے۔ اگر کم سولر پینل ہوون تاں اوندے تے او گزارا چل ویندے، یعنی کہ اگر تساں 10 ایچ پی دی موٹر ہے تاں اوندے تے بالفرض تساں 12 پینل لائن یا 14 لائن دا گزارا کریسی۔ جس ویلے تساں 16 تے گھن ویسو، 18 تے گھن ویسو تاں او گرم تھیوݨ پئے ویسی۔ لیکن او وجہ اے ہوندی ہے کہ پچھوں موٹر ہیٹ اپ تھئی ہوندی ہے، اوندے وچ مسئلے مسائل ہن، زیادہ چلی ہوندی ہے، تاں ایندی وجہ توں پچھے موٹر گرمی کرݨ پئے ویندی ہے۔ تاں اگر اوکوں پہلے ݙیکھ کے چیک کر کے گھنسو، اوندی وائنڈنگ کوں بالکل ہی زیرو دے برابر اچھی کنڈیشن دی پئی ہووے، گرم تھئی نہ ہووے، گرم تھئی دا پتہ لڳ ویندے، کالی تھئی پئی ہوندی ہے وائنڈنگ، تاں اوکوں چیک کر گھنسو، تسلی کر گھنسو تاں او تہاݙے فائدے دے وچ رہ ویسی۔ باقی ہے ایندے توں علاوہ، کافی دوست ساݙے اے پچھدے رہ ویندن بھئی کتنیاں پلیٹاں۔ ویسے 10 دی موٹر دے اتے یا ایندے تے زیادہ چوں زیادہ، زیادہ چوں زیادہ کوئی اچھی موٹر ہے تاں 18 پلیٹاں لاؤ، نہیں تاں 18 توں اتے ایکوں نہیں لاوݨیاں چاہیدیاں۔ تاں پچھے موٹر گرم وی تھیندی ہے، کوئی نہ کوئی فالٹ وی کریندی ہے، ہیٹ اپ وی تھیندی ہے، اوندی زندگی وی کم ہے۔ صحیح بہتر جیڑھا ایندے تے رہ ویندے، او رہ ویندی ہے، یعنی کہ 16 پلیٹاں، 14 پلیٹاں بس۔ اے ایندے معیار دے مطابق ایندی زندگی وی زیادہ اوندے چ تھی ویندی ہے۔ تاں پچھے موٹر گرم تھیندی ہے جتنا وی زیادہ، کافی اساں اے وی ݙٹھن کہ 20، 20، 22، 22 پینل لا ݙیندن 10 دی موٹر تے، تاں او موٹر دا بہت زیادہ نقصان ہے۔ تاں تساں اے ہک ݙیکھو نا، 7.5 کلو what the ہوندی ہے 10 دی موٹر، تاں 7.5 کلو what they تساں اے ݙیکھ گھنو، 550 what they تقریباً 15 پینل دے قریب بݨدن، 14، 15 پینل۔ تاں اوندے تے ولا ول وی اساں امپیئر دا حساب ݙیہدے ہیں، بھئی ہوندی 14 امپیئر دی، 14 امپیئر بݨدن 20 پلیٹاں نال۔ تاں پچھے اساں 18 پلیٹاں تک او اتنے موٹر اگر پورے امپیئر جیڑھے اتے لکھے ہون، اوندے مطابق ݙیو تاں موٹر گرم تھیندی ہے، کیونکہ پہلے وی چلیاں ہوئیاں ہوندیاں۔ تاں ایں وجہ توں تے ایندی ارینجمنٹ اے کر کے جیڑھا وی بندہ لیسی تاں موٹر کوں وی ݙیکھ کے تاں اوندے واسطے ٻہوں بہتری رہ ویسی۔ تاں باقی ہے ایویں سمجھ موٹر، کافی دوست پچھدن کہ گرمی دے حوالے نال۔ گرمی دی وجوہات اے ہوندی ہے، اگر موٹر تہاݙی ٹھیک ہے، وائنڈنگ ٹھیک ہے، سارا سسٹم ٹھیک ہے، بعض اوقات سائیڈ تے جیڑھا پکھا اوپن لڳا ہوندے، اوندے بعض اوقات پر گھس ویندن، ترٹ ویندن، ہولے تھی ویندن، اوندی ہوا پوری نہ ہووے، اوندی وجہ توں وی موٹر گرم تھیندی ہے۔ باقی ایندے تے جیڑھی تار کیبل وی انورٹر توں اڳاں موٹر تک استعمال کرݨی چاہیدی، او وی چنڳی مضبوط ہووݨی چاہیدی ہے۔ بعض اوقات اوندی وجہ توں وی رزلٹ دا وی فرق پئے ویندے، موٹر تے وی فرق پئے ویندے۔ تاں رزلٹ وی او اگر تار بالکل نارمل لیسو، ہولی لیسو، تاں اوندے نال موٹر دا رزلٹ اچھا نہیں آندا۔ تاں کافی وجوہات ہن، انہاں دا وی خیال کریسو۔ باقی وی انشاءاللہ موٹر دی جیڑھی معلومات ہے اساں تہاکوں او وی کوشش کریسوں جلدی، جیڑھا وی ساݙے کولوں ایں سمے ہوندی انفارمیشن تہاݙے تک پہنچیسوں۔ ٻئی وی ایندے حوالے نال، وائنڈنگ دے حوالے نال، تاں او وی ساری انشاءاللہ تہاکوں ضرور جلدی ایویں سمے وقفے نال ویڈیو جیویں اپلوڈ ساکوں ٹائم ملدا آسی، او وی کریندے آسوں۔ تاں نال ولا اے تہاکوں انورٹر دی وی ہولی ݙاڈھی سیٹنگ دا، او وی نال اساں سسٹم چلیندے پئے، او وی انشاءاللہ تہاکوں جلدی اپڈیٹ کریندے ہیں۔ تاں باقی ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔